سڪ ساڙي جيئن ساڙي جهولو، منهنجو جيئڻ نه ڪيو آ تو سولو. ڪاشف روئي ٿو چوي مولائي هر هر الائي ڪڏهن يار تون ايندين. ادا ڇورا اها ڇوري سر گم ڪرائيندئي. بس بابا لڳي تي لعنت آ. مان به ممتاز مولائي وانگي فنڪار ٿيندم. اي ڇورا ماڻهو معشوق شر وانگي گاريون ڏيندئي منهنجو به ڪرائيندين پٽڪو ڌوڙ. معشوق شر لک رپيو ۽ شاهد ٻٻر ٻه لک رپيا ممتاز مولائي پنج لک وٺي ٿو بابا هاڻي مان به ڳائيندم. منهنجا پيارا پٽ ابا ممتاز مولائي هڪ سريلو فنڪار آهي. بس بابا ممتاز مولائي به ته نگهت ناز جي عشق ۾ ڳايو نه. بابا وري به ممتاز مولائي هڪ سريلو شاعر هيو. تنهنجي ۽ معشوق شر جي وس جي ڳالهه ناهي. توهان وڃي مال جو گاهه ڪيو ڇورا. بس بابا شل ڪا باهه لڳندئي مان وڃان ٿو بس وڃي ڪا هتي هوٽل بوٽل تي ته تنگ ڪيو ٿي ڀيڻ. تن کي جو قرآن شريف جي تعليم ڏيون ها ته هي ڏينهن ئي اڄ ڪون ڏسڻا پون ها اسان کي. بس بابا چڱو ٿيو جو اسان مولوي ڪون ٿياسي ملين جي به اسان کي خبر آهي ها بس جان ڇڏ. سڙي بابا ڪاش دنيا وارن کي قرآن شريف سمجهه ۾ اچي ها، آهي ته جاڏي ڪاڏي اونداهي لڳي پئي آ.